چطور شما؟ جوڑے ڈڈے۔ شزیر، ما کدگینے ثبت نام کتا تو زمین پہ بارت، منی زمین نہ دے، مرو بندونی۔ تئی زمین نہ واجہ دئیگی پسر دوئیں چماں زمین، زمین کہ ما کہ مردمان داتگ انشاءاللہ زمین نہ پچ نگرن۔ یہ زمین نہ گوشگا، یہ زمین زانہ یا بے منای تبیا پورتا۔ من پہ بزگی یہ ہما زمین نہ۔ او، ہما، او۔ ہما ہاں۔ ادا من لوٹم بیمارستان بندوں۔ ترا من زمین دیاں، مشکل نہ، گوارشون ترا چونٹی زمین من دیاں، کار کن۔ گوارشون گتے بدی۔ چمودا کاتے زمین ترا 300 متر گوارشون من ترا دیاں، یہ زمین ادا من بیمارستانی بندگاں، یہ زمین اصلا۔ نہ، یہ زمین نہ مگری، یہ زمین نہ بیل۔ یہ زمین نہ بیل، یہ۔ یہ زمین نہ مگری۔ یہ زمین دیر شتا ملی ہے، نہیں بس۔ یہ ملی بیتگا، ملی بیتگا خدائی۔ اڑاؤ نہ ہوئے، حالا، قصہ ہلاس بی۔ نوکی پوشی گونی پیدا بی۔ زمین من بدی بابا، من گوارشون 500 متر بی دے مودا۔ چی گوارشون دے 500 بابا، اشیا بیل، اشیا بیل، من گوارشون پٹا چی کنوں؟ بابا، یہ ملیاں، یہ زمین نہ باندے یار۔ بابا، من پٹا چی کنوں؟ من ادا بدی، من نام درخت۔ 14 اسپوست کشے۔ نہ، نہ، اسپوست کنوں، لوگ نہیں، بچن زمین نہ دے۔ مردکہ تو گنوکے، تی سرگوش تر چوانے۔ من رئیس شورا ادا نشتگوں، تر وائی سلوات تو میں گوش کار کتا۔ شپا ما مورتو منا چوکاں کش واپس نہ لا، روچا شو مہلوک میں گوٹا کپتگے۔ یہ پائمے زمین ما تی دایوں تر گوارشون تے کی زمین دوں 205 متر برزی۔ یہ زمین ہم بیمارستان کنا، 1000 مردم کار شہر بیان چو نہیں۔ بالکل انچی۔ ما جواب نہ کتا ترا۔ ترا زمین وا دیں نہیں بس، وہ تو 600 متر دیں چو نہیں۔ بلے۔ گڑا تو گپتہ داشتہ کہ من ہمیں زمین نہ بدے، یہ زمین وہ بیمارستان شو وتی واسطہ ہیں۔ بابا منا کاولیں بلوچی، من نشتگوں دا دفتر پشتا، بابا ترا من 600 متر زمین سندوں گوارشون دیاں۔ بس۔ یہ زمین ما بیمارستانی کنا، 1000 کودک جانا ما نجات دیں، 1000 مہلوک جانا ما نجات دیں، پمی ہمیں زمین سرا واجہ۔ بالکل، بالکل گپ صحیح ہے تھی۔ بل مردم ابر سرپد نہ باندی ہے نا۔ حق گوں تو۔ او، اے سرپد نہ، سرپد نہ، وتی ملکا نہ، نہ ترقی بی۔ زمینا انشاءاللہ من تر دیاں، زمین نہ پریشان تو پیشن تو کا من تر زمین دیاں۔ من نہ لوٹوں پیش تو وتی لوگا برو بیمارستان کن، تے دل بند پہ مردم۔ منا بابا لوگ درین دنیا کہ من لوگ اش میں کولی یا برو بیمارستان کنے مدرسے کہ من یا بان یا خدا زان تو من لوگ نہ دیتا۔ بابا یہ ناسرپد نہ، یہ مولوی مردم ناسرپد نہ۔ بابا، یہ مردم منی پروندہ دے مارا شکایت کنو۔ یہ زمین نہ منی پروندہ دے مارا شکایت کنو۔ بلے شکایت کنو، کجا رو شکایت کن؟ زی پروندہ چک برو۔ پر شکایت۔ دفتر بیا۔ لگے دفتر بیا۔ کلام، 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 دفتر بو۔ چو کو؟ شی اللہ یاد کی بجے شی میں دفتر بو۔ یہ چون انسانی؟ دفتر آدھا راز رمز ما شما موبائل کیس مبی۔ بابا مردمان نام فهمانا، خدای کہ ہر مردمی ما زمین داتا تا باقی مردمان نام مانا۔ چه زمین چونڈے دیں، چه راضی کنے، یہ وڑا مارا بدنام کنے کم با۔ شما را رسوا کو، من رئیس شوران دفتر چی من دستا با خدا تو چه شومی نا، یہ پدا اچھی ہے، راتی شی نزانه، شومی شی۔ شی بابا شی زمین نا بدا، شی سوچ پر شی زمین۔ برو بچ میں توار کا زنگ مانگ کے بجائیں گو بلے۔ من ہمیں ہاں، من برو، برو بچاری، برو بچاری ہم برو۔ ما خدای کی پا رسوا بیتوں۔ اے، ما ترا چمال بہ تو وقت کہ تو میں دفتر چکاپ بات کر۔ ترا کلام جان، منی استراحت ٹیم ءَ گرم جلے تو چه مصیبتی ہے؟ دیگه استراحت ٹیم ءَ تو من دفتر کجے دا، یہ دفتر میں باقی زندگی منی آبرو رو۔ ما شوران رئیسوں۔ منی زمین کجے زمین؟ خدا زان من چمودا پیادگا پیدا کن، موتورا بنزین مان نبیتا۔ شما حق کم منی زمین نہ دے، شما گندے آزاد برزگ کو منا برزگ کہ منی زمین نہ بدے۔ او آن چے دا تو چیچو چیز برو بیارے۔ من نہ لوٹوں شما زمین نہ برو چیزاں بیار۔ گنوک کو ترا من کچھ کاروں۔ تو آروچی منا چی گوا؟ من بابا تی سجل مور جتا۔ نہ منی زمین نہ بدے، من زمین نام درات کہ تو برے دولتا من زمین داتا، تو برے بیمارستان کنم۔ مردمان چکاں چی کن، مردمان چکاں برو وتی زمین نہ بدیے۔ بابا، یا خدا مہربان، تو بسمج۔ بابا، یہ زمین زنه چطوره، شما سرپد ببے۔ من ہندی شوران رئیس، من لوٹوں وشنام ببوں یا بیمارستان کے ببندوں پیشنا مردم بدبختاں، خدا زان۔ کہ یا کلوکی مریضی یا راست کردم، تو وا مسلمانی ہے۔ اشیا من لوٹوں بیمارستان بکنوں۔ متی گپا زانوں۔ دولتا انچو زمین نہ، ہمے زمین کہ منئی داتا، مرا لوگ برد تو بیمارستان کنے 300 متری، یہ 300 بیمارستان بی۔ تئی نہ تہنا، تئی نہ، ما باقی مردم راضی کتگاں بابا، ما تقریباً خدا تر نیکی بداں۔ 120 کتا زمین مردمانی، ما مردم راضی کتگاں، یک پیاکا من لوٹاں بیمارستان کناں۔ مکان چوشینا، ما لیست جرین دیتا، شما پاد آتگاں وتی مردمان۔ پاکی زمین شما داتگاں وتی مردمان، یہ غریباں گنو حق نی۔ بابا۔ ہر شورای دانتے وتی مردمان۔ ما وتی گاں نداتگاں، مئے ناکوزات ریزاتاں حق ہست شمئے پیمیں۔ مارا حق نی۔ ہم ما ناکوزات ریزاتاں باید بدین گوں شمئے پیما۔ من وت ترین در دیا زمین نی پیشنا در کے من نام ہے۔ گڑتا بگا۔ اور چی وہ تو باستا۔ آ، ہمیں ہنی تازہ۔ لوٹے۔ آ، ہمیں ہنی تازہ۔ من ناکوزات کہ من بس داتا، دگہ من اینچو زر کجے کہ من دمانی دو طبقیں لوگے ببنداں۔ ما شمارا دفتر چل تو دے۔ دفتر بلے چر نے۔ دفتر چیر دو۔ منی شخصیت اور بھی مکان پہ خدا چار دفتر اب دے بابا تی زمین من تر دے۔ برو زمین نا بیار، قبض کن، من ناما برابر کن، تی دفتر دے۔ برو زمین نا بیار، قبض کو، برابر کو، دا تی دفتر دے۔ اگہ نا ما آزاد وڑی شومی ہوں، اور چطور کو شوم موبائل، ما ہمے دفتر ءَ زیروں برنی مسجد جامع واجہ ای دیوں۔ پہ خدای نام چار۔ من شین تئی پاد گپتگاں، تئی دست گپتگاں، تئی ریش گپتگاں، تئی پونز گپتگاں۔ دفتر ءَ واجہ مارا بدے، من شخصیت زور دبی۔ بچا ما ترا گوشگاں۔ تو کہ باز گوشے دفتر من کرا امانتیں، کسی پیش ندارو، تو زمین نا سند کن، بیار قبضہ منا بدے۔ واجہ تو ادا گوش کن، زمین ءَ انی من بروں پہ سند ءَ، یا سال کہ زمین سند طول کشی، دفتر ءَ ہزار ہیل پیل ہستیں۔ یہ دفتر دولتی ہے، ما دولت کار ہیں۔ اشتاپ نہیں نا، سالی رند قبضہ بیار دفتر ءَ بر۔ بلے تو یک کاری گر بکن۔ ہاں۔ دفتر ءَ کسا پیش نہ۔ نہ، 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 تئی کرا امانت ہے۔ برے گوب صندوق ہیں۔ کسے پیش مدار۔ چے، ترا فرصت ہے، کدی قبض کنے؟ من 10 روچ رند انشاءاللہ تئی زمین ءَ ترا قبض کنوں، دیوں سندی 6 7 ماہ رند کئے۔ بس مشکلے نہ، ما 6 7 ماہ صبر ایں منا۔ بلے اگہ تو نیا، گڑا تئی دفترا ما کلن پاکے ملکا تروں چو شہر نہ کنے، نہ کنے، ما نادر پات تو ما شورا، خدا زان ما شوران رئیس ہوں، تو ما شوران رئیس ہوں، مارا کوشت یہ کو، زمین یہ کئے برابتی، ناپتی کئے برابتی۔ چاک من بیتگاں، مردم پر راحتاں، من چی نکتا مردمان واسطہ۔ کجا راحت؟ ہنی من جادہ دل مانگاں، کمربندی بجناں، پہ شور بازار چو، پہ مشیا، پہ شیزدان چو، چو، چما دیمی در بکن۔ یہ کمربندی تو جنے؟ کمربندی و وزارت راہی چہ مردی ہمائی شما وتی نام سر پر نکن، شما ہمیں دستن شہردار شہر توکا گوں اڈ کنے۔ ہمیں شہر توکا گوں پورا چوتا چیا مردم کپانا ہمیشہ اڈ کنے۔ بچا یہ سند من برا چو صادر نبا، من یا نیم بار کہ تی واسطہ صادر کنوں 10 روچ رند۔ من دفتر بدے، دگہ 6 ماہ رند تی سند پلوم شدہ صادر بی، من کاران تر دیں، وت زمین ہر چی کنے بکنی۔ من شوران رئیساں، منی آبرو مبر مردگا۔ نہ، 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 منا شخصیتی ہست۔ بلے بچا یہ دفتر نچار ہے۔ کسے پیش ندارے۔ ما وسرے چیز نچاروں، ما برابر یہ رے امانت منی گورا۔ ہر گڑ من راں۔ نہ تو نہیں نہ پیپسی۔ نہ، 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 نہ۔ ہچ، ہچ، ہچ۔ من راں۔ چو شار نہ پیپسی راں۔ گڑ پیپسی اگر پیپسی بیار ما۔ پیپسی منی الگ کوٹتگا من آیارتا پیپسی نہیں وا۔ گڑا من نہ، نہ، گڑا رانی دلست۔ نہ، نہ، نہ۔ اے نہ، رانی دوگ دلست، چوشیں دوگ، دوگ، ہاں۔ دوگ ہستیں۔ گازدار بیگازاں۔ دوئیں آ۔ بیگازی بیار گوں۔ بیگاز بلے گرما۔ مہربانی واجہ، من پہمی شخصیت کہ تو نشتہ کلا گر سوگین یک دو کنے کو تو نزانے من کایاں۔ من پیشن شوران رئیس ہوں۔ ہجالتی گپی کہ یہ کار تو گوامن کنے کو۔ ما گڑا چی کنوں پیپسی کہ نیم شموشتا نیارتا۔ دو گرم گرمی ورای تر دیں، رئیسوں، رئیسوں، وتی جایا رئیس ہے۔ تو مورا بازاک تو کہ شما مردم بازاک تو یا پہ ما رئیس ہے، رئیس ہے۔ یا مشکل حل نبان۔ یعنی ہنگے ٹیم با چوشی مشکل نہیں کہ حل مبی۔ مشکل مسئلہ نہیں۔ مرچی ما آزاد دی۔ من لوٹائیں تو من مغرب ٹیم با بیا۔ نہ۔ آئی گٹی ہم بن کہتے ہیں، آزاد کہتے ہیں، من گوا، من ڈیگ دا، اے وتا من گپ جا گو، من بیا شہر من کہاں شما میلوں گو۔ کئیت انگو میلی انشاءاللہ۔ آو، گپ متن جنے آو۔ آو، کئیت انگو۔ خیر بی انشاءاللہ، خیر بی۔ مشکل نہیں، کہ بیان گوزاں انشاءاللہ خیر بی۔ دراز ہیں؟ بلے، دراز۔ بچہ، برو نادرو بچہ۔ بچہ، برو، یہ تو چون کاروان داشتہ؟ یہ تو ہے؟ شر کچے سیٹے ویل نکنا جو ہمدا کپتگئے۔ بولے نا۔ عذاب تو۔ بچہ کیا؟ یہ ہمیں شومی آزاد آتکے ہم داچیں۔ کوت تاچی، ما صوبگین آزاد و داران اشگین تاچی۔ وای، برو، برو، توار کے درے۔ جلدی کر۔ برو جلدی کے کھاوا ما، وای۔ آزاد، گوش، آزاد، گوش۔ آزاد۔ گوش، آزاد، گوش۔ بیا، بیا، سیر توار کر، بیا۔ من ترا چی گوشت؟ تو بے تو دے لوٹ گئے۔ ہجت تو پلینڈیان نہ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ڈاکٹر، ڈاکٹر کیا تو؟ شکر، شکر، شکر۔ بیا واجہ۔ ارے واجہ۔ بیا واجہ، بیا۔ بیا واجہ، بیا۔ بیا۔ برے، برے، تو پیسار کو، تو پیسار کو۔ ہاں، ما پیسار کو۔ ہاں، تو پیسار کو۔ سیٹ شما ہے؟ پیسار کو، پار کنے تو واجہ، پیسار کو۔ پیسار کو۔ اچھا۔ بیا واجہ، بیا۔ بیا، بیا، پار۔ نہ، بے، ادا۔ جہالا، نہ، نہ۔ ہاں۔ ادا بنے، ادا، ادا، ادا۔ بلے۔ واجہ، ما ادا نندگ نہ زانوں۔ بنے واجہ، ما بنے۔ غریب بنے، بنے، بنے۔ بنے واجہ، دیگہ چطور ہے؟ چوک مردم پا ڈاڈا؟ ڈاڈ جوڑ ہے۔ شکر الحمدللہ۔ طبیعت واشی؟ بلے چطور کنی؟ مرچی ما شما دل بوئی تارتگم۔ تو ہر چی مو بوئی ہے۔ تو مئے برات ہے، تو مئے جگر ہے۔ کسے واجہ ہے۔ تو مئے واجہ ہے۔